رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ صلوات سارے بلند آواز نال پڑھو۔ کوئی زیادہ دیر نہیں پڑھݨا، میݙا گھر ہے، وطن ہے تے بانی دی حیثیت حاضری۔ ݙکھ اوندے پڑھݨا چاہناں جیندی زندگی تھوڑی ہئی تے ݙکھ ڈھیر ہن۔ حسین دی زخمی دھی شام دے زندان اچ بھرا دے کول آ ٻیٹھی ہے۔ بھرا دو ݙیکھ کے آہدی، سجاد امام ہے، امام دا پتر ہیں، تے وت ہک دعا منگ، یا میں مر ونڄاں یا اڄ میکوں بابا ملݨ آوے۔ بھلا ہووے بابا، بھلا ہووے۔ بزرگ ذاکر پڑھدے ہوندے ہن، ݙوہائیں دعائیں قبول ہوئیاں۔ بابے ملݨ آئس تے دھی دی زندگی مک ڳئی۔ سجاد امام سر گھنے، پہلا ویݨ کرݨ لڳاں، اگر رووݨ نہ آوے تے اتنی اچی ہائے ضرور کریں جو تیݙی نال آلا مومن تیݙی ہائے دا گواہ بݨ ونڄے۔ پہلا قدم زندان دے اندر رکھس، رت ودھ پئی۔ معصومہ جاڳ، بابا ملݨ آئی۔ بابے دا نام ہے، بی بی مٹی تے سمݨ لڳ ڳئی۔ آہدی اے سجاد، جے ناراض نہ تھیویں تاں بابے دا سر میݙے سینے تے رکھ۔ سجاد آہدے مدت بعد بابا ملݨ آئی، حق بݨدا پیو دا اٹھی کے استقبال کریاں۔ آہدی اے سجاد، جݙاں مدینے وسدے ہاسے، بابا سفر ونڄے ہا، میں دروازے تے کھڑا۔ بابا واپس ولے ہا، میکوں ہاں نال لاوے ہا، میݙا منہ چمیا۔ آکھیا، میݙی دھی، میں ݙاڈھا تھک پیاں، میݙے سینے تے سم، میݙی تھکاݨ دور تھیسی۔ آہدی بابے کوں آہدی آں، مدینے توں تھک پونا ویں، شام اچ میں تھک پئی آں۔ او میکوں مٹیاں تے نیندر نہیں آندی، میکوں شام دی گرمی کھا ڳئی۔ بابے کوں آہدی آں، مدینے توں تھک پونا ویں، شام اچ میں تھک پئی آں۔ بابا جی، میں ترائے ویݨ کرنن۔ پہلا ویݨ ایہو جیہا کیتا سی جو شام دی نگری ہل ڳئی ہے۔ پہلا ویݨ کر کے آہدی، اکھیں بھال، جے تیکوں مارے، اوں سارے راہ میکوں ٻہوں مارے۔ ݙوجھا ویݨ کر کے آہدی، اکھیں بھال، تیݙیاں بھیݨاں رل ڳئیاں ہن، او ویشیا تے ہے نکرے۔ تریجھا ویݨ کر کے آہدی، اکھیں بھال، میں ٻڈھڑی تھی ڳئی آں۔ او میݙی کمر جھک ڳئی ہے، میݙی دید مک ڳئی ہے۔ بھلا، بھلا۔ ترائے ویݨ کیتس، حسین اکھاں نی بھالیاں۔ پیو دو ݙیکھ کے آہدے، بابا، آکھیں تاں میں اپݨے گواہواں کوں آکھاں، میݙی غربت دی گواہی ݙیون۔ حسین آہدے، کون ہن تیݙے گواہ؟ پیو دی ݙاڑھی چم کے پئی آہدی ہے، رخسار گواہ ہن دھی تیݙی دے، جیڑھے شام ازلام کمائے، پہلے در لہنے۔ بھلا ہووے۔ پیو دو ݙیکھ کے آہدی، بابا، بھراواں دی جگیر ہووے تاں ماݨ کیکوں ہوندے؟ میݙی دھی بھیݨاں کوں ٻہوں ماݨ ہوندے۔ پیو دا سر سامݨے گھن آئی اے۔ پیو دی ݙاڑھی چم کے پئی آہدی، کیا ݙساواں علی اکبر دی جاگیر اچ بابا میکوں شمر تماچے مارے، میں تیݙی لاش۔